Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. Le mardi choufou, langue et grammaire, les la page 42. La prescription dans le compte. Donner des consignes. La prescription هي يعني بعض التعليمات dans le compte. يعني اتباع التعليمات في واحد الحكاية. Et donner des consignes يعني إعطاء تعليمات وتوجيهات. نقراو هاد لو تكست ديالنا هاد l'extrait. C'était un soldat qui revenait de la guerre. يعني كان واحد الجندي qui revenait de la guerre يعني كان راجع من اللي رجع من الحرب. En chemin يعني في الطريق ديالو il rencontra une vieille sorcière يعني تلاقى بواحد الساحرة يعني عجوزة. La vieille femme qui était près d'un arbre le salua. يعني هاد المرأة العجوزة كانت يعني بحدا واحد الشجرة وسلمت عليه. شنو قالت له؟ Bonsoir soldat. يعني مساء الخير يا جندي. Si tu m'aides, tu auras autant d'argent que tu voudras. إلا ساعدتيني غادي يكون عندك الفلوس يعني بزاف الفلوس يعني شحال ما بغيتي غنعطيك. Vois-tu ce grand arbre؟ قالت له شتي هاد الشجرة الكبيرة؟ Son tronc est creux يعني الجذع ديالها متقوب يعني فيه واحد الكرو. Descends à l'intérieur. قالت له هبط لتحت يعني هبط لداك الحفرة ديك التقبالي في الشجرة. Qu'est-ce que je ferai au fond de l'arbre؟ هذا لو سولدا كيسولها قالها Qu'est-ce que je ferai au fond de l'arbre؟ اش غندير انا في ديك الشجرة لداخل؟ La sorcière Tu rapporteras une bourse qui contient de l'argent. قالت له غادي تهبط تجيب لي واحد السرة اللي فيها الفلوس. Tu pourras l'emporter يعني تقدر تاخدها من تجيبها تقدر تاخدها. Répondit la sorcière يعني جاوبته الساحرة. Je te conseille d'accepter. Tu seras riche. قالت له كنصحك باش تقبل هذا الشيء اللي قلت لك يعني ستصبح غنيا. Parfait. يعني قالها هذا الرسول قال لها مزيان. Mais qu'est-ce que je t'apporterai vieille sorcière يعني وانتي اش غنجيب لكم ديك الشجرة؟ Interrogea le soldat. يتساءل الجندي. Je ne veux pas un sou. قالت له ما بغيتش يعني الفلوس. Dit la sorcière. Seulement un vieux briquet que ma grand-mère a oublié dans ce trou. قالت له بغيت غير واحد البريكي قديم يعني اللي نساتو جداتي في ديك لو ترو في ديك الحفرة. Mais fais attention. قالت له ولكن انتبه. Il ne faut surtout pas toucher aux autres objets qui se trouvent au fond de l'arbre. قالت له ولكن انتبه ما خصك تقيس حتى في شي حاجة أخرى من غير داكشي اللي خصك تجيب يعني ما تقيش في ديك الأشياء الأخرى اللي كاينة تما. Et quand tu ressortiras ومين غتخرج tu prendras la bourse et tu t'en iras sans te retourner. قالت له مين غتخرج غتاخد ديك لا بورس اللي فيها لارجون et tu t'en iras وغتمشي في حالتك sans te retourner بلا ما تدور بلا ما يعني تجي غادي وتدور تشوف موراك. Si tu le fais tu le regretteras. وإلا درتيها يعني إلا شتي موراك راك غادي تندم. Dès que tu auras accompli ta tâche يعني ومين غتسالي المهمة ديالك tu pourras t'en aller et profiter de l'argent. يعني قالت له تقدر تمشي من تسالي المهمة ديالك تمشي يعني يعني تستافد من الفلوس ديالك اللي خديتي وتستمتع بيهم. داكوغ نشوفوا دابا je comprends. Quel est le genre de ce texte؟ شنو هي النوعية ديال النص هذا لو تكست اللي قرينا هذا؟ C'est un Très bien, c'est un conte. يعني قصة ولا يعني حكاية باش عرفناها بلا سورسيير وبهاد يعني وحتى هنايا بلي ريفيرونس لي كونت داندرسن. داكوغ دونك سي ان كونت غادي نقولو سي ان كونت. La deuxième question. Que propose la sorcière au soldat؟ يعني la sorcière الساحرة شنو اقترحت على لو سولدا؟ اقترحت عليه يعني بحال واحد الخدمة واحد غادي يقدم لها واحد المساعدة يعني بالمقابل. داكوغ Elle lui propose un marché. S'il accepte de l'aider إلا قبل باش يعاونها il deviendra riche. سيصبح غنيا. Quelle tâche le soldat doit-il accomplir pour avoir l'argent؟
شنو هي المهمة اللي خصو يدير باش ياخد الفلوس؟ قلنا il doit descendre à l'intérieur de l'arbre et rapporter le vieux briquet à la sorcière. يهبط ويجيب لها le vieux briquet. Le soldat doit descendre à l'intérieur d'un grand arbre creux pour rapporter un vieux briquet à la sorcière. D'accord? La quatrième question, relève les consignes accompagnées de conditions. هنايا هاد التعليمات اللي عطاتو لا سورسيير يعني مصحوبه بشروط. داكوغ لي كونسين هما التعليمات، لي كونديسيون هما الشروط. كتقول له بحال هنايا سي شتي باش تعرفها كونديسيون كتكون si tu m'aides الى ساعدتيني tu auras autant d'argent que tu voudras. si tu le fais tu le regretteras. D'accord? هادو هما les consignes accompagnées de conditions. Si tu m'aides, tu auras autant d'argent que tu voudras. Et si tu le fais, tu le regretteras. هادو هما les deux consignes. نشوفو هنايا je retiens. La prescription est souvent utilisée dans le compte. يعني ديما كنلقاو هاد التعليمات وهاد التوجيهات كتكون في لو كونت. Pour aider le héros, يعني علاش كيصلحوا باش كيساعدوا pour aider le héros à surmonter les épreuves et atteindre son but. يعني باش كيساعدوا هاد البطل ديال الحكايه ديالنا باش كيتجاوز ديك الصعوبات وديك لي زوبستاكل والحواجز باش كيوصل للهدف ديالو. On lui donne des consignes par lesquelles on lui indique يعني كنعطيوه توجيهات اللي من خلالها كنوريوه لي زاكسيون ا اكومبلير يعني المهام اللي خصو يدير et les obstacles à éviter والحواجز والعراقيل اللي خصو يتجنب. ولهاد الشيء كنستعملو pour cela on emploie l'impératif الامر كيكونوا des verbes conjugués à l'impératif بحال traverse la rivière, cherche la caverne, dérobe-lui la potion magique. D'accord? كيكونوا des verbes à l'impératif الامر كيكون aussi le présent بحال tu prends la bague et tu la mets. هادو ce sont des verbes au présent. Le futur simple aussi, tu répéteras 7 fois le mot magique يعني كتقول له خصك يعني تعاود 7 المرات ديك الكلمة السحرية. Parfois la consigne est accompagnée d'une condition بحال اللي شفنا قالك بعض الأحيان ديك التعليمات كتكون مصحوبة ومرافقة بشرط. Si tu dis Sésame, ouvre-toi, la porte s'ouvrira et tu arriveras au trésor. قالتلو إلا قلتي يعني الشرط باش تحل الباب شنو هو تقول Sésame ouvre-toi عاد الباب باش تحلك ديال الكنز. نشوفو je m'entraîne. En partant des énoncés suivants يعني انطلاقا من هاد الجمل اللي عندنا هنايا exprime une consigne en reliant à chaque fois les éléments A et B. دابا عندنا A يعني دو énoncés عندنا A و B. حنا غادي نصايبوا منهم دي كونسين غادي نعبروا من خلالهم على تعليمات ياك باش نربطوا لا فراز A بلا فراز B. Tu peux t'aider de l'exemple ci-dessous. وعطينا هنا واحد ليكزامبل باش نمشيو عليه ونستعنوا به. Par exemple, atteindre la caverne au trésor, traverser la forêt. غادي نقولوا pour atteindre la caverne au trésor يعني باش توصل ديك الكهف ديال اللي فيه الكنز tu traverseras la forêt. ولا tu éviteras de traverser يعني تقدر تقول له خصك تدوز من الغابه ولا الا بغيتي توصل ما تدوزش من الغابه. حنا عطينا délivrer la princesse, combattre le monstre يعني باش تحرر وتنقذ الاميره خصك تقاتل يعني تتعارك وتقاتل مع الوحش. داكوغ شنو غادي نديرو بحال هكا pour délivrer la princesse شنو خصك دير tu نديرو virgule tu و le verbe غنصرفوه في le futur tu combattras le monstre. la même chose هنايا escalader la falaise يعني باش تسلق ديك المرتفع الصخري ولا ديك الجبل ولا se munir d'une corde solide يعني خصك تكون
يعني خص يكون عندك معاك واحد لا كورد سوليد، يعني واحد الحبل متين. داكوغ. غادي نديرو بوغ اسكالادي لا فاليز. داكوغ. شنو tu هذا c'est un verbe pronominal. tu te نديرو tu te muniras d'une corde solide، يعني بواحد الحبل يكون صحيح ومتين باش ما يطيحكش. داكوغ. باش تكون كتسلق وشاد فيه ما يطيحكش. داكوغ. pour escalader la falaise tu te muniras d'une corde solide. دابا غادي نشوفو في جو ديفلوب شنو طالبين منا. réécrit ces prescriptions، يعني هاد التعليمات هادو اللي درنا غنعاودو نكتبوهم en y introduisant cette fois si une condition، يعني وهاد المره غادي ندخلو واحد الشرط بحال هكا. si tu veux atteindre la caverne الا بغيتي توصل للكهف au trésor il faut، ها هي يعني لا كونسين il faut شنو تقدر تستعمل il faut ولا il est préférable يعني يفضل. اذا غادي نديرو يعني لي فراز لي ديجا كتبناهم. هيا لا كونديسيون si tu veux délivrer la princesse tu dois، تقدر دير tu dois ولا دير il faut، يعني بجوجهم صالحين. ولا il est préférable بحال هكا il faut il est préférable tu dois combattre le monstre. ou la deuxième يعني prescription si tu as l'intention d'escalader la falaise، إلا عندك النية باش تسلق ديك المرتفع الصخري شنو خصك دير il faut ياك. ولا il est préférable que tu te munisses d'une corde solide. صافي mes chers élèves، هكا نكونوا سالينا وصلنا لافان نوتر سيونس. à la prochaine ان شاء الله.